آیا میدونین بیشترین دارندگان بیت کوین در سال 2024 در جهان کیه؟ افرادی که بیشترین تعداد بیت کوین رو در اختیار دارن. ساتوشی ناکاماتو 1.1 میلیون بیت کوین. نفر بعدی برادران وینکلوز بیش از 415,000 بیت کوین. مایک نوگارتز بیش از 3800 بیت. تیم دراپر بیش از 296,000 بیت کوین. نفر بعدی مایکل سیلر بیش از 177,000 بیت. حالا میرسیم به بخش دولت ها که کدوم دولت ها بیشترین تعداد بیت کوین رو در جهان دارن. رتبه 1 آمریکا با بیش از 212,847 بیت. رتبه بعدی چین 194,000 بیت کوین. رتبه بعدی انگلیس 61,245 بیت کوین. رتبه بعدی آلمان 49,859 بیت کوین. رتبه بعدی اوکراین 46,351 بیت کوین. و آخرین رتبه کشور السالوادور با 5,819 بیت کوین. صرافی هایی که بیشترین تعداد بیت کوین رو در اختیار دارن. بریم با هم ببینیم. رتبه اول صرافی بایننس بیش از 504,000 بیت کوین. رتبه دوم صرافی بیت فینکس بیش از 180,000 بیت کوین. رتبه بعدی صرافی رابین هود بیش از 118,000 بیت کوین. رتبه بعدی صرافی اوکی اکس بیش از 62,000 بیت کوین. بعدی صرافی کریپتو دات کام بیش از 24,000 بیت کوین. و آخرین رتبه صرافی کوین بیس بیش از 9,000 بیت کوین. شرکت هایی که بیشترین تعداد بیت کوین رو در اختیار دارن. رتبه اول مایکرو استراتژی بیش از 214,000 بیت کوین. رتبه دوم بلک وان بیش از 164,000 بیت کوین. رتبه بعدی شرکت تتر با بیش از 75,354 عدد بیت کوین. رتبه بعدی گلکسی دیجیتال با بیش از 58,000 بیت کوین. رتبه بعدی ماراتون دیجیتال 13,716 بیت کوین. رتبه بعدی شرکت تسلا با بیش از 10,500 عدد بیت کوین. رتبه بعدی شرکت هات 8 ماینینگ 9,366 بیت کوین. رتبه بعدی مؤسسه بلک 8,027 عدد بیت کوین. رتبه بعدی ریوت پلتفرم 7,327 بیت کوین. بعدی هایو بلک چین 2,596 بیت کوین. و آخرین رتبه کلین اسپارک 2,575 بیت کوین. توی این ویدیو سعی کردم که به این سوال جواب بدم که چه کسی در جهان بیشترین تعداد بیت کوین رو در اختیار داره جواب بدم. امیدوارم که خوشتون اومده باشه. حتما لایک و سابسکرایب کنید.